نبی سو فرمایا مہمان کتن دن اج روزن اور تو ایت ون ہو جوانن خاندر اس نو کرن کی اس نو کرن مہمان گج گسن ترن دو پر گسن ڈیر دن جات تے تراو شوبنا گارس من چازن ہاتھ حساب ترن دن گو مہمان شود چو گسن سات جن دن بیت اور چلو دیون مہمان کج کالس رو ایز تو بہت کیا ترن دن پائی نی کوکر چور می دس پ ٹھول تے یون تے پچھو اکن ہش موجو دبن جی اس پیوہ گم تیار مستری نی اڑ لسے میں پہ چٹکلا کے یاد یوس کندا نوتر میٹس لے گوری بوچھ تے زام تر کو کس کرس کیا گو تتاس ہش مگر روز کنجوس تے نوز لگیا بلائی میں شہر اچھے بھی یوں زمان دوس چھ کٹ واریا کلیا اس وہ من تمہیں لگے برانا کاچن بینگن شریف ٹماٹر مبارک لیکن سبزی ناو ہے کت کو آدم سان بینگن مبارک ٹماٹر شریف آلو مبارک بہ کیا رن سہ مگر سہ پٹھم پلو کیا دس دس موجی یل بہ بوز بھس نا آن بھس نا مقدس سبزی ناو جی پہ خرابی خرابی کھوکرا خراب اس لیے خرابی خراب اس کیا لگے خرابی خیر مہمان گھس گھن مگر مہمان اصول الگ آدابی زندگی کتاب سہ گھس مطالعہ مز تھی تک مجھ میرے تک کی ادب لکٹ کتاب مختصری